دا زموږ د علاقې خاص ځای دی. د علاقې نامه د زام درازین ده او دا خلک ماحول ماشاءالله له دې ځای ډیا خان ځای، موسیزي ځای، چودوان ځای، درابڼ ځای، بهرحال چې ډېر زیات خلک راځي چې مثال د لرغه او برغه شیراني ګړد لی راځي د زام پروګرام ته راځي د جمعې په ورځ. اتھے لوگ جمعے دیوار خاص کر ہر جمعے تھے آنے لوگ، کوئی ڈیرہ اسماعیل خان کلاں دے، موسیزی شریف کو، چودوان کل خاص علاقے کے لیے لوگ آنے جرا اپنے دامان اسد کلچرے اسد اتھے صحبت پروگرام بھنے جیری دی وجہ کل اسا اپنے آپ دماغ دی ریفریشمنٹ دے واسطے اتھا آنی سیر سپاٹے واسطے تے اسا کوئی سہولیات کونی حکومت طرف کل تے اتھائی اسا حکومت کو اپیل کرینی ہے کہ اسد اتھا چھان دا واسطے کوئی ایسا کوئی ایجی ضروریات ایسا کو مہیا کرنے میں جیرے لوگ بارو کلانے انہوں کو سہولیات ہوئیں تے اتھا جیرے ہیں نا نوز جیرے آمیں دے خوڑا آمیں دے تے اتھا پانی کھیڑا ہوں دے لوگ جیرے بار کلانے انہوں کو پانی پیمن دی تکلیف ہوں دی. ایک پر امن علاقہ ہے، زبردست نظارے نہیں تھا، پہاڑی علاقہ ہے، سیر سپاٹے دے واسطے کو خاص جگہ مہیا کرنے میں جیرے ہیں نا کوئی ہوٹل کوئی ایجی ٹھکانہ بنانے میں جیرے لوگ مسافر بار کلانے انہوں کو سہولیات مہیا تھی انہوں کو تکلیف نہ ہوئے.